حالات بڑے خراب ہوئے۔ تھوڑے نہیں، بہت زیادہ خراب ہوئے۔ ہاں، بہت ساری کھچڑی پکسی ہوئی۔ اچھا۔ آئے بلا جی۔ دعا، دعا جی، اے تساں آخنے پے جی پردیس۔ السلام علیکم جی، السلام علیکم پاکستان جی، میں عبدالرحمان جنجوعہ، گلور راجگان ٹی وی یوٹیوب چینل گلور راجگان ٹی وی تو تساں نی خدمت وچ حاضر ہاں جی۔ امید کرنے ہاں جی تساں ٹھیک ٹھاک، فٹ فاٹ اور خیریت نال ہوسو۔ اج نی ویڈیو، اساں گڈی چ بیٹھے ہوئے نال تساں تکنے ہوسو۔ تے اج اساں جناب چک پنڈوری نی سیر تساں کی کراساں، سنگیاں دوستاں کی جناب چک پنڈوری آلی سائیڈ تے اساں جلے ہاں۔ چک پنڈوری بازار نی تساں کی سیر کراساں۔ ویڈیو شروع کرنے تو پہلے جڑے احباب ساڑے چینل پر نویں وے، انہاں کی گزارش کرساں، جناب ساڑے چینل کی سبسکرائب کری کنو، گھنٹی نے بٹن کی دباؤ۔ اج نی مزیدار ویڈیو جناب سٹارٹ کرنے ہاں اور پردیسیاں کی بالخصوص ہاں چک پنڈوری شہر نی اساں تساں کی سیر کراساں جی۔ تساں بورڈ کیپٹن نجم ریاض جنجوعہ شہید، گلور راجگان نا فخر، ساڑے گرائیں نا جناب، تساں بورڈ تکی سکنے ہو، بالکل اے چوکا مین بازار اچ اتھے بورڈ لگا ہوا۔ تے اتھوں جناب اے کلر سیداں نی طرف رستہ چلا جانا، اور اے جڑا رستہ وا اے راولپنڈی نی طرف جناب اے جانا۔ تے جس ٹائم میں اتھے اچھنا جناب، اس بورڈ کی تکنا تے میکی بڑا فخر اچھنا اور بڑا آنر نی گل ہے جی، ساڑے ایک جوان نا اتھے بورڈ لگا ہوا، شہید جناب کیپٹن نجم ریاض، انہاں نے ناں نال منسوب روڈ ہی، اور اتھوں ہالسہ مٹور اور اگے کشمیر تک اے روڈ چلی جانی۔ اللہ پاک کیپٹن صاحب نے درجات وچ بھی بلندیاں پیدا فرمان جی۔ چوکاں نے نظارے اج جتنے جڑا تساں کی دسی ہے جی اس نے ولاگ وچ۔ اے گڈی بھی ہے جناب، اس نی بھی خوبصورتی تکو، اور کیا بات ہے جی، بڑی مصروف ترین روڈ ہی جی۔ تے ٹوٹے اور گڈیاں بڑیاں تیزی وچ جناب اتھوں گزرنیاں، پتہ نہیں آواز ساڑی تساں جیاں صحیح صاف پہنچنی یا نہیں۔ بہرحال اج نی ویڈیو جتنی ہوسی جناب، او چوک پنڈوری نی سیر اساں تک کرانے آئے ہیں۔ سو بالخصوص اپنے ویور کی جتنے ساڑے تکنے پے، انہاں کی جناب چوک پنڈوری نی سیر، اور موسم بڑا ابر آلود ہویا ہوا۔ تے نظارے جناب چوک پنڈوری نے کرو جی، آسمان پر گہرے بادل چھائے ہوئے۔ ہاں، اتوار والا دیہاڑا اور رش کافی ساری ہے اج۔ بسم اللہ۔ اے جناب راجہ بشارت صاحب کافی عرصے سروس کرنے پے۔ تکنے ہونے ویڈیو شیڈیو ساریاں؟ پہنچنیاں ہونیاں ویڈیو۔ کافی شور بھی ہوسی، لیکن اے اتھے چوکاں بندہ اچھا جناب، اے چھولے اکثر تساں، اے ریڑھی اساں نکے نکے ہونے سے تے ریڑھی اتھے ہونی سی، تے اجے بھی ماشاءاللہ اے ریڑھی اتھے ہی ہونی جناب۔ جڑے چوکاں بندے اچھنے انہاں کی پتہ ہے ریڑھی، انہاں دانیاں نا جڑا نا اپنا ہی سواد آ۔ تساں نی ریڑھی ہے، تساں نے؟ کیا حال ہے جی؟ ہاں جی، ٹھیک ہو؟ کم شم ٹھیک جا رہا؟ کوئی بچت شچت ہوئی کش نہیں ہونی؟ بڑے عرصے نی تساں اتھے ریڑھی لائی ہوئی ہے نا؟ او دوئے تساں نے بھرا نہیں ہونے، ہونے سے؟ اچھا، ماشاءاللہ، اے ہن، اچھا، انہاں ہن اندر دکان ہی بنائی کندی جی۔ اس ریڑھی پر دکان بنائی وے، زندہ باد۔ اساں نکے نکے ہونے ہونے سے جناب، تے بہرحال محنت ہی، محنت وچ اے سب کچھ آ جی، ماشاءاللہ۔ تے اے دکان بھی وے، اے باہر، ماشاءاللہ۔ اتھے اچھو جناب، جنزیب خان چپل سٹور۔ اے ریڑھی تو ماشاءاللہ انہاں ہن دکان بھی بنائی کندی، اللہ پاک انہاں نے رزق وچ برکتاں پیدا فرمان۔ جناب، جڑا رستہ تساں اس سائیڈ تکنے پے ہو، اے پاٹا روڈ اس کی آخنے، اے گجر خان آلی سائیڈ تے رستہ چلی جانا، تے اے رستہ جڑا اے اتھوں ہالسہ آلی طرف چلا جانا جی۔ اے بڑی مسجد آلی روڈ ہے، مشہور ہی جناب۔ چوکاں نی تساں کی سیر کرانے پے اج نے ولاگ اچ۔ اے روڈ اگے جناب پکھلاڑ اور اتھوں ہالسہ نی طرف چلی جانی۔ اے جناب عوامی سویٹ بیکرز۔ اب ہوٹل بھی آ۔ تے بزرگ ماشاءاللہ۔ ادھر ہے شمس بھائی، اندر ہی ہے۔ اے جناب۔ ادھر ہے شمس بھائی۔ اے ماشاءاللہ جی، شمس ہوراں نا، اے سویٹ نی دکان ہی، انہاں نا ہوٹل بھی آ ماشاءاللہ جی۔ تے شمس صاحب وہاں پر موجود کوئی نہیں، لیکن ماشاءاللہ جی خوبصورت دکان انہاں چمکائی ہوئی۔ تے پار ہوٹل آ نے جی، عوامی ہوٹل۔ اللہ پاک انہاں نے رزق کی برکتاں پیدا فرمان جی، شمس بھائی نے اور دیگر برادران ہے۔ اے عوامی ہوٹل کافی مشہور ہوٹل آ چوک پنڈوری نا جی۔ پکوڑے شکوڑے بھی اویلیبل ہے۔ ہاں جی، پکوڑے شکوڑے بھی ہے۔ کس طرح لائے ہوئے کلو پکوڑے؟ ہیں؟ 320۔ شمس بھائی نے نال سن سسٹم ہے۔ چلو، کم شم ٹھیک جا رہا؟ روزی شوزی کوئی مسئلہ تو نہیں ہونا؟ برکت پئی جانی؟ چلو، اللہ خیر کرے۔ اندر دکاناں وغیرہ آئیاں، اے گوشت نی دکان ہے جناب، ماشاءاللہ زبردست سسٹم ہے جی۔ ماشاءاللہ جی، بڑی خوبصورت دکان ہے جی اتھے پھلاں نی۔ کیا ناں جی سر تساں نا؟ ریڈ روز۔ ریڈ روز۔ دکاناں نا ناں؟ کتھے نے ہو تساں؟ کم شم ٹھیک جا رہا؟ ماشاءاللہ جی، خوبصورت دکان ہے۔ پھلاں نی کرے، پھل وغیرہ جناب کنے ہن، فریش پھل اتھے اویلیبل ہے جناب۔ تے تساں تصویراں چ وی اس نی پھلاں نی خوشبو شاید محسوس کرنے ہوسو جی۔ کیا بات ہے چاچو جی، ٹھیک ہو؟ خیر، مطالعہ کرنے پے جی اخبار نا، تے اتھوں گزرنے پے سے اساں ماشاءاللہ۔ چلو، تساں ہتھ لائی چھوڑو جی۔ اوکے جی بردر، خوش رہو، آباد رہو۔ Thank you sir, thank you, thank you. پکوڑے اساں گھنن لگے آں، تساں نال وی شامل کریا جی پکوڑے۔ اے بھائی جان، پکوڑے دیو جی۔ موسم جیسا دسیا جی، بارش نی آمد متوقع ہی ہے۔ ماشاءاللہ جی۔ خیر جی، ٹھیک ہو؟ خیریت؟ آپ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت جی؟ ویڈیو شیڈیو تکنے رہنے ساڑیاں، کوئی نہیں؟ کیا آخنے؟ اچھا، تساں تکنے رہنے۔ چس اچھنی جی؟ کدھر کھلتے ہوئے اج؟ چھٹی پوری نہیں ہوئی ہے جی؟ نہ، نہ، چھٹی اپریل ہی پوری۔ تساں نکلی گئے سو جی، نکلو، نکلو۔ اور پردیسیاں کو پیغام؟ پردیسیاں پیغام ہی کیونکہ تساں آلریڈی پردیس ہی رہنے ہو، تساں بہتر جاننے ہو نا۔ کرو۔ اچھا۔ تھوڑے حالات بڑے خراب ہوئے۔ تھوڑے نہیں، بہت سارے خراب ہوئے۔ ہاں، بہت ساری کھچڑی پکسی ہوئے۔ اچھا۔ الیکشن وچ۔ اچھا۔ انشاءاللہ 15 مئی کی الیکشن ہے۔ تساں الیکشن وچ شامل ہوئی تے گئے سو یا جا تھی چھٹی چھٹی یا؟ ہوئی سکنا الیکشن لڑاں۔ ہائے ہائے، اے نواں نواں، اے زبردست بریکنگ نیوز ہے جی، ماشاءاللہ۔ اللہ نے ساڑے بڑے بھرا طیب وقاص صاحب، تے انہاں آخیا جی اساں ہوئی سکنا الیکشن وی لڑیے۔ چلو جی، اللہ کامیاب کرے انہاں کی۔ تے بہرحال مزید تساں کی نظارہ کرانے آں چوکاں بازار نا جی۔ اے وی جناب چوکاں نے رنگ۔ لاوے ہوراں نی دکان ہے نکی جی جی۔ وی سروس شروس کرائی سکنے ہو تساں۔ تے اس بس وچ کس کس سفر کیتا ہے، ضرور کمنٹس وچ دسو جناب۔ یا اپنے دور نی شہزادی بس سی جی۔ اے جناب، نظارہ کرو اس خوبصورت بس نا، کیا خوبصورت کم ہویا ہوا اس پر جی، شوق نا کوئی مل نہیں جی۔ عزیز ہے جی اکرام صاحب، انہاں نے اتھے موٹر سائیکلاں نے اتھے دکان ہے جی، ماشاءاللہ۔ تے کاشی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کوئی ویڈیو شیڈیو تکنے رہنے ہو ساڑیاں؟ اچھنیاں ہونیاں ویڈیو۔ جناب بلا جی، تساں سناؤ، کیا حال ہے؟ راضی بن ہی رہے ہو؟ ہتھ لاؤ چنگا جائیاں، سلوٹ مارو۔ آئے بلا جی، نکا مارو سلوٹ ہے۔ سلوٹ مار، نچ تے نہ جڑیا۔ زندہ باد جی، بڑے پیارے جی عزیز اکرام بھائی، انہاں نی دکان ہے، چھوٹے بھائی ہے وقاص صاحب۔ تے اکرام صاحب اتھا موجود نہیں سے، تے اساں چلو نظارہ کرائیے انہاں نی دکان۔ خالصہ نا اڈا وا جناب، اتھا سوزوکیاں وغیرہ تھوڑا خالصہ نے جڑے احباب اتھا بہنے، تے انہاں کی جناب تھوڑا خالصہ عوام کی جڑا نا چل ٹھیک ہے۔ کیمرہ آن کیتا تے کافی سارے دوست ڈری گئے جی، خیر انہاں کو رپورٹر شوٹر دا نا تساں۔ تے بالکل جی اساں رپورٹر نا، اساں ولاگ بنانے پے ہاں۔ کافی سارے دوست جنہاں ماسک وغیرہ نہیں لائے سے، انہاں ماسک لانا شروع کری دتے۔ تے اساں رپورٹر بالکل نہ جی، اے ضرور دساں۔ تے مطلب اساں ولاگ بنانے پے ہاں، لہذا جڑے احباب ساڑی ویڈیو وچ شامل ہونے، او ڈرو نہ جی۔ تے اے ماشاءاللہ جناب، اے پاٹا روڈ تو تساں دسیا پہلے وی۔ تے اے ساڑے عزیز ہے جی، ماموں ہے، جنجوعہ کلاتھ ڈپو، انہاں نی دکان ہے۔ اس نا وزٹ تساں کی کرانے ہیں جناب۔ اے جناب ساڑے ماموں۔ اساں گزرنے پے سے، تے اساں اج چوک پنڈوری نی ویڈیو بننی پی، میں ہاں جناب اپنی دکاناں نے وچ شامل کریے۔ تے اور کم شم ٹھیک جا رہیا جی؟ پردیسیاں کو پیغام شم دیسو؟ پردیسیاں کو پیغام؟ پہنچی گیا، سلام پہنچی گیا سانا۔ دعا، دعا جی، اے تساں آخنے پے جی پردیسی کہ ساڑے واسطے دعا بھی کرو جناب، تے اللہ پاک نے رزق برکتاں۔ کدھر شفیق گھر؟ ہاں، چلو۔ اے جناب جنجوعہ کلاتھ ڈپو ہے جی۔ اچھے کپڑے، معیاری کپڑے، اساں کی نمبر بھی تھے، اساں مینشن کری چھوڑنے آں، رابطہ کری سکنے ہو انہاں نال۔ اللہ پاک انہاں نے رزق برکتاں پیدا فرمائے۔ استاد جی خیر ہی؟ ٹھیک ہو؟ اے جناب فل جناب چوک پنڈوری نے نظارے۔ اے ہن مین چوک ہے تو جناب، اے اس سائیڈ دا جناب، اے پنڈی لا رستہ جانا، اور پنڈی آلی سائیڈ دا جناب روڈ جانا۔ ساڑی ویڈیو پسند آئی ہوسی، زندگی وفا کیتی، ایک نویں ویڈیو نال، ایک نویں ولاگ نال تساں نی خدمت وچ دوبارہ حاضر ہوساں۔ عبدالرحمان جنجوعہ کی دیسو اجازت، ہسنے رہو، وسنے رہو۔ اللہ پاک تساں کی اپنی حفظ و امان رکھے جی۔ اللہ سوہنے حوالے۔